الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد، عن امیر المؤمنین ابی حفص عمر بن الخطاب رضی اللہ عنہ قال: سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول: انما الاعمال بالنیات وانما لکل امرئ ما نوی۔ امیر المومنین ابی حفص عمر بن خطاب رضی اللہ عنہ درائینیت کہ ما اشکو پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ گوشت کہ عملانی دار و مدار گوں نیتائیں، ہر مردمے واسطہ ہما ہستیں کہ آئی ءِ نیت ءَ کنت۔ اول سرا ما بزانیں کہ نیت ءِ جند چیے؟ نیت ءِ لغوی بزانت قصدیں، ارادہیں، عزمیں۔ اصطلاحی بزانتی ہمشیں، انسان ءِ قصد و ارادہ دل ءِ تہا پہ ہما کار ءِ واسطہ کہ آئی ءَ کنگ لوٹی۔ نیت سک باز مہمیں و ہر عمل ءِ واسطہ المی ایں و شرطیں پہ عملانی قبول بوگ ءِ واسطہ۔ تو مئے مسئلہ ہمشیں مرچی ایں کہ آیا پورئیں رمضان ءِ واسطہ یکبرے نیت کنگ بس ایں، اگاں ہر روچ روچگ ءِ واسطہ نیت المی و ضروری ایں؟ اہل علمانی اختلاف ہستیں اے مسئلہ ءِ تہا، بلے آسان تر و بہتر و شرتر ہمشیں کہ مردم رمضان ءِ بندات ءَ کہ نیت کنت، ہمے نیت ءَ من پورئیں رمضان ءَ روچگ داراں یا کہ رمضان ءَ پورئین ءَ روچگ باں، آئی ءِ اے نیت بس ایں۔ اگاں بیمار بو، پدا وش بو، مساپر بوت و مقیم بو، جنیں آدمے ءِ روچ اتکنت و ہلاس بوتاں، آ پدا ہمے گوشی کہ من پشکپتگیں روچان داراں، آئی ءِ اے نیت بس ایں۔ و چونایا مردم کہ تراویح وانی، آ ہمے نیت ءَ کہ من باندا روچگ باں، یا سحر کنت کہ مرچی من روچگ باں، آئی ءِ بزاں نیت بوگا ایں، آئی ءِ ہمے نیت بس ایں۔ دگہ یک مسئلہ ہمش کہ آیا نیت گوں زبان ءَ گوشگی انت، اگاں دل ءِ ارادہ بس ایں؟ نیت ءِ جاگہ دل ایں، گوں دل ءِ نیت کنگ ءَ بس ایں۔ بعض اہل علمانی کرا گوں زبان ءَ عربی و فارسی بلوچی الفاظانی ادا کنگ بدعتے۔ مثلاً اے وڑ گوشگ عربی ءَ نویت ان اصوم قربۃ من اللہ، یا کہ بلوچی ءَ پہ نماز ءِ واسطہ پاد کیت تو ہمے گوشی، یعنی گوں الفاظانی گوما کہ ما چار رکعت نماز ظہر ءِ دیم گوں قبلہ ءَ، امام ءِ پشت ءَ وغیرہ وغیرہ، اے بعض اہل علمانی کرا بدعتے۔ تو مردم کہ یک چیزی ءِ نیت ءَ کنگ لوٹی تو آئی ءَ دل ءِ تہا بکن، یعنی نیت ءَ دل ءَ بکن، تو ہما دل ءِ نیت بس ایں، کافی ایں۔